ماڻهن هٿ جو لاٿا ته منجي هلي. منجي هلي آهستي آهستي هلي. جبريل لهي وياس جبريل. ابراهيم ڪا حاجت هجي ته مان پوري ڪيانء. ڪا حاجت هجي ته مان پوري ڪيانء. الله جي نبي حضرت سيدنا ابراهيم خليل الله خدا جو جليل القدر نبي آ چوي ٿو او جبرائيل تنهنجي ضرورت ڪونهي منهنجي لاء الله ڪافي آ. سبحان الله. ميڪائيل آيس ميڪائيل آيس اي نبي اي خليل الله چئو ته مان مينهن وسايان. خدا جي نبي فرمايو مون کي تنهنجي ضرورت ڪونهي منهنجي لاء رب ڪريم ڪافي آ. اسرافيل آيو، عزرائيل آيو، چئو ته مان هن سڀني نمرودن جا روح قبض ڪيا. حضرت ابراهيم خليل الله فرمايو نه نه الله ڪافي. حسبنا الله نعم الوڪيل فنعم الموليٰ ونعم النصير منهنجي لاء الله جي ذات ڪافي آ ڪافي آ. پر حضرت ابوبڪر جو عقيدو ٻڌ. نقشبندي جي امام، امام رباني مجدد الف ثاني رحمة الله عليه فرمائن ٿا، حضرت ابراهيم، حضرت ابوبڪر صديق جو عقيدو ٻڌ، چئو سبحان الله. محبوبن ڪريمن فرمايو، مون کي مال چندي جي ضرورت آ، امير عمر پنهنجو مال کنيو آ، اڌ مال جو ڀري. ارادو ڪيائين ته اڄ ابوبڪر کان نمبر پهرين تي ايندس. اڌ مال جو کڻي، اڌ مال جو کڻي محبوبن جي درٻار ۾ پهتو. سرڪار فرمائن ٿا، عمر جي منهنجا سائين، پنهنجي ٻچن جي لاء ڇا ڇڏي آيو آهين؟ چيس، اڌ مال کڻي آيو آهيان، اڌ مال رکي آيو آهيان. اڃا امير عمر اتي ويٺو هو ته سيدنا ابوبڪر صديق به آيو. چيو سبحان الله. ابوبڪر صديق جو آيو سڄو حتيٰ مال ميڙي منهنجي محبوبن ڪريمن جي درٻار ۾ کڻي آيو. سائين فرمائن ٿا ابوبڪر جي منهنجا سائين. پاڻ فرمائن گهر ۾ ڇا جي لاء ڇا ڇڏي آيو آهين ٻچن جي لاء؟ چي الله ورسوله. الله ورسوله، الله ۽ ان جو رسول ڇڏي آيو آهيان، يعني منهنجي لاء الله به ڪافي آهي، الله جو رسول به ڪافي آهي. ثاني اثنين، قرآن بيٺو آهي، ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا، خدا جو رسول ٿو فرمائي، او ابوبڪر ڊڄ نه، خوف نه ڪر، تنهنجي لاء الله به ڪافي آهي، محمد به ڪافي آهي. سبحان الله. جنهن سان الله هجي محمد هجي ان کي ڳڻتي ڪرڻ جي ضرورت ئي ڪانهي. چيو سبحان الله. اري يه شان هي خدمت گارو.